ناری دا گامی چیا هانی هانی سچاوی ماتی دا کی سسری من تیرو کم مچی بیجی اے تیرو کم مچی بیجی یا مل اب جی پیری بیجی اے اب جی پیری بو لازم بو جوت کے قبا خوا ابو ہچی جان بے بیجی سے جوت کا بیجی ارے تیرو مچن جوت کا بیجی تیرو مچن جوت کا خود از نظام گلا کرنے کا اے چن تکاری بیجی دیکھ دیکھ کرم کا خدانے کرم اشتے را دی بے ایواری زلمارا کے بتلی ما بے جا خنا کام تیشے بلے ہی لا بین چھچی لالش ندی تبلا بے لالش ببینے قبے دوان سپین اہلے لے سرے وان زیرین دا کا لا بین چھو میدانا ملکا پیشا سفر کیشا کا قرارا تمر دائی تے کر لا بین جی بے سفری زوزانا ساخ وگرینے بیجے دائی پرے گل جوان کو جو میرا برے خدا اغرے پشتا خو مارو مزل خوبت کنو برے خوشید گیرین ہی لا بین چچی لالش نندی تی بلا لالش ببینے قبے دوان سپینا لبسے بابو باپی دے دوان خرقی نہلے لے سرے وان زیرین دا کا لا بین چھو میدانا ملکا پیشا سفر کیشا دلی او مرا کا قرارا تمر دائی تکر لا بین جیم بے سفری زوزانا ساخ بگری نی بیجے دائی پیرے کر لا بین جیتا پیشتا خو مارو مزلے خو بکر الخاطر آخرتا خو برے خوشید گیرے ہی لا بین بائے غربی کھو پاتی نے او گل نارا شیشم گانے میں گوری پھلت خل جل سامی ورتی نے دا کا لا بین چھو میدانا ملکا پیشا سفر کیشا عبدلی عمرا کا قرارا تمر دائی تمیر زائی میر زاب بیا سفری زوزانا ساخ بگرینی میجے دائی پیرے بگری نا علم و نا خبر و نا مزگینی بائے غربی کھوپا راکم گل نارا شیشم گانے میں گوری پھلے کھول جل سامیر ورکا دا کا لا بین چھو میدانا ملکا پیشا سفر کیشا عبدلی عمرا کا قرارا تمر دائی تے کر لا بین جے میں بے سفری زوزانا ساخ بگرینی بیجے اس ترکا کر لا بین جے خوناد مال بین تان جو حلا دا خویا کلا بے ہین تیرے دزمانا بھونا زنجیرا سر خاطری روح قلبے حلال وان خدمت کارے گلیے شی خادی بے خستن چرا فتیلا دا کا لا بین چھو میدانا ملکا پیشا سفر کیشا عبدلی عمرا کا قرارا تمر دائی تکر لا بین جی بے سفری زوزانا ساخ بگرینی بیجے دائی پیرے بگری برے خدا او غرے نعلم و نخبر و نمزگینے ہی لا بین تیرے دزمانا لالو درین ورمالا دلار شی خادی ہمو میرو ملاکتے کرامتو سرین دا کا لا بین وکا دا کے خورتا چھو میدانا ملکا پیشا سفر کیشا آب دلی او مرا کا قرارا تمر دائیے تے میرزائی میرزا بے سفری زوزانا ساخ بگرینی گو دائی پیرے بگری برے خدا او غرے اور یہ دزمانا روحے وی برنب خورم ہی سیس نے ہے تو چھنج سیسی او کی میر بو کی ملا کتو تسر کفا خدانی شیشم تمور کری ملک شیخ حسن تب قلم آئی مانے ہو نبی سی ہے
مرجيت حاضر قدران مراد العشي خادي سلام دنا البابا تا تبشراي تا البابا تا كي عزيزي سيسني هيت تشدني سيسني شيشيم تمور كريغاني من قوري ملك شيخ حسن تبقى لما ايماني هور نجني بابا تيت النار بابا تا تبشراي تا البابا تا كي مزني هاي هاي لا بين مغو قلن كيمي حسا چاي تبري خدا و غرر سر و سرمائي موه داكا لا بين چو ميدانا ملكا پيشا سفر كيشا عبدال يومرا كا قرارا تمر دايت كر لا بن جيم بي سفر زوزانا ساخ وغريني آئي گودائی پیرے بگری کرلا بنجے تچوتی دینائے ہائی لابیم گو قلنگے محبتے مو گو بند کا میرانی چنگو باس کے خو گرہ سرے چائے مشتے میرے حادر گودارا بندارا ہر ہر زنگلے سلام گو کھا قرارا تمر دائیت کرلا بنجیم بی بی سفری زوزانا ساخ بگرینی گو دائی پیرے بگری جوک کے شیخ آیا کے پیرا کرلا بنجی تر پیمتے قلنگو قلنگے بطلی خانے خان خان آئے سی فتلی دا کالا من چو میدانا ملکا پیشا سفر کیشا عبدالی عمرا گو نظام دلال و حزیز نلکے در ایوری دارا شیخ سمائلی انزل الجورا برا شاروی رو بلبل سر خاتلی رو قالب حلال خوندی سحور بسحور دا کالا بین چو میدانا ملکا پیشا سفر کیشا عبدالی عمرا کا قرارا تمر دائت کرلا بلجن بیو سفر زوزانا ساق بگرینی گو ولدائی پیلے راستا مرنا کالا حق مرنا جوانیت برن خواری جفو جورا دارا شیخ سمالی انزل الرفا برا شار وی رو بل بل خوندی سفر سفام دا کالا بین چو میدانا ملکا پیشا سفر کیشا عبدالی عمرا گو کا قرارا تمر دائت کرلا من جیم بی بی سفری زوزانا ساق بگرینی گو ولدائی پیرے راستا مرنا کالا حق مرنا جوانیت برو بنگے خون خواری جورو جفام حیلا بین دارا شیخ سمائل انزلش کو کم میرو ملکات کھاوا باشان دیوان ابوان حروسو قاوی بیجے تکا قرارا تمر دائت مرزا مرزا ببی سفر زوزانا ساق بگرینی بجے دائی پیرے بگری ہو رہے دزمانہ ہانون پیشا کرلا بج دبونا جوکا ہی لابین جکی منی میرانو جارو مسکین شیخ علی شمسانو قبا خدمت کارے قبا شیخ علی شمسانو خوارجے عبدال عمرانو خواب خودے سفر کیشن مچون سفر و حبیدی و نگریانو خیر و خوشی خور بن تنگی و تالیش دائی پیرا خور حیلانو رحمہ شیخاری چمدید و حموکا خودے و رب العالمین و حموہ بسترینے